يتطراتشو وسميت بذلك كواعب تبلا يتطراتشو دمو لأنها في تلك السن بالزائد ميوا يتكعب ثدييها توتوا كبر هنا قرص يامطال أي يستدير مع ارتفاع ونعم مع ارتفاع توتوا كببلو ትንሽ ደግሞ ወደ ውጭ የወጣ ጥሩ የሚመስለው ቱፋህና ብርቱካን የሚመስለው ነው ይላል طيب كواعب نواحد يعنون أن ثدييهن نواحد لم يتدلين ودتاش الوردتوت ነው لأنهن أبكار እና ልጃገረዶችና በክር ስለሆኑ عربا أترابا أي في سن واحدة ሁሉም የአንድ እድሜ አንድ አይነት መልክ ያላቸው ጡታቸው ከዋዒብ ሆነ ከዋዒብ ማለት እንዳልኳችሁ እንደ ብርቱካን እንደ ቱፋህ ሆኖ ትልቅ ያልሆነ ትንሽ ያልሆነ ቆዳ ያልሆነ በጣም የሚያመርጡት ያላቸው አላህ እንደዚህ ይላል نعم والله طيب ይህችን ላይ يعني እሆድህ ላይ ደረትህ ላይ ለጥ ብላ ስትተኛ وكأسا بهاقا ይላል وكأسا بهاقا يا اخي ይህ ቁርአን እኮ ስንቀራው والله 50 ዓመት እድሜው ይሄ ነገር ምንም አያውቀው وكأسا بهاقا نعم እዚህ ላይ ልጅቷ እቅፍ አርገህ እቅፍህ ላይ ስታቅፋትና ከዛ መላእክቶቹን እነዛ ኸደም ደግሞ ምን ይዘው ይመጣሉ መጠጥ ወተት ማርወለላ ውሃ ቀዝቃዛ ኸመር ይዘው ይመጡና ተፈضل ይልሃል እጅህ ላይ ሴት ታቅፋለች በዚህ ደግሞ ወተትና ኸመር መጣ كأسا مالت خمر يمولا مالتو دهاقا كأسا مليئة بالخمر الله أكبر وندوش المركنا المتامن دي والله مركنا ممتاثر لبتنجي شيء طيب ليش أمر الله شو كقرآن بيتشا يعلم نجر علامة آمينة حتى الزيلا ينبياتشم نبيقرم القبام الله ذو العرش الكريم ذو العرش العظيم جل جلاله بتام تلك هنا جيتاتشن راس يومي قلت أو نقرنو في سورة ياسين من الله سبحانه وتعالى إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون قال عبد الله بن مسعود من هو عبد الله بن مسعود ونو من النبر والله يا لي لقد أخذت من النبي صلى الله عليه وسلم 70 سورة كنبيات صلى الله عليه وسلم 7 سورة